ئىپارخاننىڭ ھەقىقىي كىملىكى. خىتاي ئۇيغۇرلارنىڭ ماددىي ۋە مەنىۋى مەدەنىيىتىنى تۈپتىن يوقىتىش سىياسىتىنى كۈچەپ ئىجرا قىلىش بىلەن بىر ۋاقىتتا، ئۇيغۇرلارنىڭ تارىخىنى بۇرمىلاپ كۆرسىتىپ، ئۆز تارىخىنى بىلمەيدىغان ئىتائەتمەن ئۇيغۇرلارنى يېتىشتۈرۈشكە تىرىشماقتا. بۇنىڭ بىر مىسالى، يېقىندىن بېرى خىتاي قەشقەردە ئۇيغۇرلارنى ئويۇنغا سېلىپ ئويناۋاتقان ئىپارخان ئەپسانىسىدۇر. خىتاي ئىپارخاندىن پايدىلىنىپ، ھە دەپ ئۇيغۇرلار بىلەن خىتاينىڭ تارىخىي دوستلۇقى ۋە تۇغقانچىلىقى ھەققىدىكى سەپسەتىنى بازارغا سالماقتا. ئەقىلگە سىغماس كۆرۈنۈشلەر ۋە يالغان دراممىلار ئارقىلىق خىتاي ئىپارخاننى مانجۇ ئىمپېراتورى چيەنلۇڭغا ياتلىق قىلىنغان ئۇيغۇر مەلىكىسى ۋە ئۇيغۇرلار بىلەن خىتايلارنىڭ تۇغقانلىقىنىڭ سىمۋولى قىلىپ كۆرسىتىشكە ئۇرۇنماقتا. خەلقىمىزنىڭ نەزىرىدە ئىپارخان ئۆزىنىڭ ئىپپىتىنى، ئىززەت-ئابرۇيىنى، نومۇسىنى ھاياتىدىنمۇ ئۈستۈن كۆرگەن، بۇنىڭ ئۈچۈن ئۆلۈمنىڭ كۆزىگە تىكىلىپ قارىيالىغان، نومۇسى ئۈچۈن ھاياتىنى قۇربان قىلىشتىن باش تارتمىغان بىر ئىپپەت سىمۋولىدۇر. ئىپارخان خەلقىمىزنىڭ مەنىۋىيىتىدە دەل مۇشۇنداق يۇقىرى ئورۇن تۇتقاچقا، ئۇنىڭ ھەققىدە ئېيتىلغان ھەرقانداق بىر باھا ۋە بايان بىزنىڭ دىققىتىمىزنى قوزغىماي قالمايدۇ. ئەمەلىيەتتە، ئۇيغۇر تارىخىدا ئىپارخان دېگەن بىر مەلىكە بولغان ئەمەس. ئىپارخان دېگەن ئىسىممۇ خۇددى ئۇنىڭ تارىخىغا ئوخشاشلا توقۇپ چىقىرىلغان. خىتاي ئىپارخان دەپ داۋا قىلىۋاتقان ئۇيغۇر مەلىكىسىنىڭ ئەسلى ئىسمى مەمۇرە ئەزىزە خېنىم بولۇپ، 1734-يىلى ئىلى ۋادىسىدىكى قاش دەرياسى بويىدا ئۇيغۇرلارنىڭ يۇقىرى تەبىقىسىدىكى ئاقتاغلىق خوجىلاردىن بولغان ئەلى خوجا ئائىلىسىدە دۇنياغا كەلگەن. مەمۇرە ئەزىزە خېنىم ئۇيغۇرلارنىڭ يۇقىرى تەبىقىسىدىن كېلىپ چىققانلىقى ۋە ئىلى ۋادىسىدا تىنچ-ئاسايىش تۇرمۇش كەچۈرگەنلىكى، بۇ يەردىكى ئىلىم مۇھىتىدىن يېتەرلىك ئوزۇق ئالغانلىقى سەۋەبتىن، 15 ياشقا كىرمەيلا ئىلىمدە كۆزگە كۆرۈنگەن. ئۇنىڭغا بىر نەۋرە ئاكىسى خوجا جاھان باشتىن-ئاخىر تەلىم بەرگەن ۋە ئۇنى كېيىن قەلەمدىمۇ، ئەلەمدىمۇ يېتىشكەن ماھارەت ئىگىسىگە ئايلاندۇرغان. مەمۇرە ئەزىزە خېنىم 16 ياشقا كىرگەن يىلى خوجا جاھان بىلەن توي قىلغان. خوجا جاھان بىلىملىك، جەڭ ماھارەتلىرىدە پىشقان قوماندان، يىراقنى كۆرەر، تەدبىرلىك سىياسەتچى ئىدى. قالماقلارنى قوغلاپ چىقارغاندىن كېيىن، خوجا جاھان بىر تەرەپتىن چىڭ سۇلالىسى بىلەن ئەپ ئۆتۈش ئويۇنىنى ئوينىسا، يەنە بىر تەرەپتىن، ئەگەر چىڭ سۇلالىسى تاجاۋۇز قىلىپ قالسا، قارشى تۇرۇش ئۈچۈن جەڭ تەييارلىقىنى پۇختا ئىشلەيدۇ. ئۇ غايىلىك بولغاچقا، كەلگۈسىدە ئۇلۇغ ئىشلارنى ۋۇجۇدقا چىقىرىشنى ئويلايدۇ. خوجا جاھان 1757-يىلى چىڭ سۇلالىسى بىلەن كۇچاردا رەسمىي تۇتۇشىدۇ. 1758-يىلدىن 1760-يىلغىچە ئىككى تەرەپ ئوتتۇرىسىدا قانلىق جەڭلەر بولىدۇ. ئاخىرىدا ئۆز جەمەتىدىن چىققان ھۈسەيىن خوجا، تۇردى خوجا، قۇمۇللۇق يۈسۈپ خوجا، تۇرپانلىق ئىمىن خوجا، كۇچارلىق مىرزا ھادى، ئۇچتۇرپانلىق خوجاسى خوجا ۋە قىرغىزلارنىڭ كەينى-كەينىدىن ئاسىيلىق قىلىشى بىلەن خوجا جاھان يېڭىلىپ، بەدەخشانغا قاچىدۇ. بەدەخشان ھاكىمى مۇزەپپەر سۇلتان شاھ چىڭ سۇلالىسىنىڭ تەھدىتى ۋە نۇرغۇن سوۋغا-سالاملىرىغا ئالدىنىپ، بۇ خوجا جاھاننى ئۆلتۈرىدۇ. مەمۇرە ئەزىزە خېنىم ئېرى خوجا جاھان ھاكىمىيەتنى قولغا ئالغان كۈندىن باشلاپ، نۇر ئەلانۇر خېنىم دەپ ئاتىلىشقا باشلايدۇ. ئۇ ئېرىگە ياردەملىشىپ، جەڭلەردە بىللە بولىدۇ. ھەتتا نۇرغۇن ئۇرۇش تاكتىكىلارنى بېكىتىشكە ئاكتىپ قاتنىشىدۇ. بەدەخشانغا چېكىنىپ بېرىپ، ئېرى ئۆلتۈرۈلگەندىن كېيىن، 400-500 ئادەمنى باشلاپ، پامىر ئارقىلىق قەشقەرگە ھۇجۇم قوزغايدۇ. ئۇنىڭ قەشقەرگە كىرگەنلىكىدىن خەۋەر تاپقان مىڭلىغان كىشى سەپكە قېتىلىدۇ. تۈمەن دەرياسى بويىدا بولغان قانلىق ئۇرۇشتا مەمۇرە ئەزىزە خېنىم ئەسىرگە چۈشىدۇ. ئۇنىڭ باتۇرلۇقى ۋە گۈزەللىكى ھەر تەرەپكە تارالغاچقا، چيەنلۇڭ ئۇنى تىرىك ئەسىرگە ئېلىش بۇيرۇقىنى چۈشۈرگەن ئىدى. مەمۇرە ئەزىزە خېنىم 1762-يىلى بېيجىڭغا كەلتۈرۈلىدۇ. چيەنلۇڭ خان ئۇنىڭ ئاڭلىغىنىدىنمۇ ئارتۇق گۈزەللىكىنى كۆرگەندىن كېيىن، ئۇنىڭغا كۆڭلى چۈشۈپ قالىدۇ. ئۇنى ئىززەتلەپ، ياخشى سارايغا ئورۇنلاشتۇرىدۇ. كۈندە نۇرغۇن سوۋغا-سالاملارنى ئەۋەتىدۇ. ئەمما مەمۇرە ئەزىزە خېنىم بۇلارغا نەزەر كۆزىنى سالمايدۇ ھەم خاننى ئۆزىگە يېقىن يولاتمايدۇ. ئۇ ئۆزىنىڭ مۇسۇلمان ئىكەنلىكىنى، ئۆز دىنىدا بولمىغان ھەرقانداق ئادەمگە ياتلىق بولمايدىغانلىقىنى، ئەگەر زورلۇققا ئۇچرىسا، ئۆلۈۋالىدىغانلىقىنى ئېيتىپ، خاننى رەت قىلىدۇ. بېيجىڭدا قەشقەرچە ئۇسلۇبتا بازار قۇرۇلىدۇ. ئۇنىڭغا ئاتاپ نۇرغۇن ئىشلار قىلىنىدۇ. ئەمما ئۇنىڭ قەلبى ئېرىپ قالمايدۇ. چيەنلۇڭ خان ۋەزىرلەرنىڭ مەسلىھەتى بىلەن ئۇيغۇر يۇرتىدىكى تۆمۈر غوللۇق، كۈمۈش يوپۇرماقلىق، ئالتۇن مېۋىلىك دەرەخنى ئېلىپ كېلىش بۇيرۇقى چۈشۈرۈپ، مەشھۇر جىگدە يېغىلىقىغا سەۋەب بولىدۇ. چيەنلۇڭ خاننىڭ سەۋدايىلىقى خان ئانىسى شاۋشىڭشەننى ئەندىشىگە سالىدۇ. خان ئانىسى چيەنلۇڭ خاننىڭ كۆڭلىنىڭ كەينىگە كىرىپ، سەلتەنىتىنى ۋەيران قىلىش ئېھتىمالى بارلىقىنى ھېس قىلىدۇ. بۇ ھال خان ئانىسىنى قاتتىق بىئارام قىلىدۇ. چۈنكى ئۇنىڭ ئېرى يۇڭجىڭ خانمۇ جېجياڭلىق خىتاي قىزىنىڭ كاساپىتىدىن ئۆلگەن ئىدى. خان ئانىسى مانا مۇشۇ پاجىئەنىڭ يەنە تەكرارلىنىشىدىن بەك ئەنسىرەيدۇ. خان ئانىسى مەمۇرە ئەزىزە خېنىم بىلەن كۆرۈشىدۇ. مەمۇرە ئەزىزە خېنىم ھۆكۈمرانلارغا ۋە ئاقسۆڭەكلەرگە خاس كەسكىنلىك بىلەن ئۆزىنى بۇ قۇللۇقتىن، چيەنلۇڭ خاننى كۆڭۈل سەۋداسىدىن قۇتۇلدۇرۇشنىڭ بىردىنبىر يولى ئۆزىنىڭ ئۆلتۈرۈلۈشى ئىكەنلىكىنى ئېنىق ئېيتىدۇ. خان ئانىسى مەمۇرە ئەزىزە خېنىمنىڭ قەيسەرلىكىگە ئاپىرىن ئوقۇيدۇ ۋە ئۇنىڭغا بولغان ھۆرمىتى ئاشىدۇ. 1765-يىلى چيەنلۇڭ خان يىلدا بىر قېتىم چىڭدېدا ئۆتكۈزۈلىدىغان ئەجدادلىرىغا تاۋاپ قىلىش مۇراسىمىغا كەتكەندىن كېيىن، مەمۇرە ئەزىزە خېنىم زەڭگەر شايى پوتى بىلەن بوغۇپ ئۆلتۈرۈلىدۇ. چىڭ سۇلالىسى ئاغدۇرۇلغۇچە بولغان ئارىلىقتا ئىپارخان، يەنى شاڭفى دېگەن بىر مەلىكىنىڭ ئۆتكەنلىكى ھەققىدە بىرەر مەلۇمات كۆرۈلمىگەن. پەقەت 1912-يىلى گۇگۇڭ سارىيىدا ئىتالىيەلىك رەسسام گاستىليون تەرىپىدىن سىزىلغان شاڭفى ئىسىملىك بىر مەلىكىنىڭ ساۋۇت قۇياق كىيگەن مەغرۇر ھالدىكى رەسىمى كۆرگەزمە قىلىنغان. مانا مۇشۇ چاغدىلا شاڭفى دېگەن نام جامائەتكە ئاشكارىلانغان ۋە پۈتۈن خىتاينى زىلزىلىگە سېلىۋەتكەن. بۇ دەۋردە خىتاي مىللەتچىلىرى چىڭ سۇلالىسىنى ئاغدۇرغان بولغاچقا، شاڭفىنىڭ مانجۇ خانى چيەنلۇڭغا قارشى تۇرۇشلىرى خىتاي مىللەتچىلىرىنىڭ ۋە جۇڭخۇا مىنگو ھاكىمىيىتىنىڭ تازا كۈتكەن يېرىدىن چىققان. ئۇ بىر ئىپپەت سىمۋولىلا بولۇپ قالماي، يەنە مانجۇلارغا قارشى تۇرغان مىللىي قەھرىمان ھېسابلانغان. شۇنىڭ بىلەن جەمئىيەتتە نەچچە ئون يىلغا سوزۇلغان شاڭفى قىزغىنلىقى كۆتۈرۈلگەن ۋە بۇ قىزغىنلىق تاكى 1940-يىللارنىڭ ئاخىرىغىچە داۋاملاشقان. لېكىن رەسىمدىكى مەلىكە خىتاي ئەمەس ئىدى. شاڭفىنىڭ خىتاي ئەمەسلىكى ئاشكارىلانغاندىن كېيىنمۇ، شاڭفى قىزغىنلىقى خىتايلار ئارىسىدا يەنىلا توختاپ قالمىغان. ئۇنداقتا، خىتايچە شاڭفى دېگەن نام ئۇيغۇرچىدا نېمە ئۈچۈن ئىپارخان دەپ ئاتىلىپ قالغان؟ ئىپارخان دېگەن ياسالما ئىسىمنى ئەڭ دەسلەپ خىتاينىڭ تىلىنىلا ئەمەس، بەلكى كۆڭلىدىكىنىمۇ بەك ياخشى بىلىدىغان بورھان شەھىدى ئوتتۇرىغا قويغان. ئۇنىڭ بۇ تەكلىپى 1951-يىلى بېيجىڭغا يىغىنغا كەلگەن ئىبراھىم مۇتىئى، توختى ئارىش قاتارلىق تىلشۇناس ۋە تەرجىمانلارنىڭ قوللىشىغا ئېرىشكەن. شۇنىڭ بىلەن ئىسمىمۇ خۇددى ئۆزىدەك توقۇپ چىقىرىلغان ئىپارخان قىسسىسى مەيدانغا كەلگەن ۋە بۈگۈنگىچە خىتاينىڭ ياۋۇز نىيىتى ئۈچۈن خىزمەت قىلىپ كەلمەكتە.